یا حسین ابن علی تنهنجي ادا وسري نٿي. سچ کي بخشيا تو جيڪا بقا سا وسري نٿي. پنهنجي رت جو رنگ ڏئي اهڙو ته مهڪائي وئين، جو 1400 سال گذري به ويا آهن، پر اڄ ڪربلا وسري نٿي. آل محمد جي ذات تي بلند تر صلوات. باني فرش عزا اسان جو واجب الاحترام زوار محرم علي، انهن جي خاندان جي تمام افراد جي رزق، صحت، عمر درازي واسطي بتول جي ذات تي صلوات. عزيزان گرامي، اوهان جي آڏو ذاڪر اهل بيت ذاڪر اعجاز حسين پنج منٽن لاء عبادت ڪندا. ان کان بعد ذاڪر بابر علي. نعرۂ تڪبير، نعرۂ رسالت، ڪل ايمان، نعرۂ حيدري. ذاڪر اهل بيت اعجاز حسين بر محمد و آل محمد بلند تر صلوات. بابا دے بلند صلوات پڑھو۔ بانیان مجالس دی قبولیت واسطے بابا دے بلند صلوات پڑھو۔ ٻارہیں سرکار دی آمد اور سلامتی واسطے اچی آواز دے نال اچی صلوات پڑھو۔ اللہم صل علی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، خاندان زہرا تے بابا دے بلند صلوات۔ نصیب ہووے خدا چماوے شہید کربلا دا روضہ۔ قبلہ رباعی تے غور، پوری توجہ۔ نصیب ہووے خدا چماوے شہید کربلا دا روضہ، مگر نال عقیدت دے چمدا ہے حسین غازی بھرا دا روضہ۔ جگر محباں دے ٹھار ݙیندا ہے نجف وچ علی المرتضیٰ دا روضہ۔ جے جیرے جنت ونڄݨا چاہندائیں تاں ونڄ ݙیکھ مولا رضا دا روضہ۔ صلوات پڑھو بابا۔ ماشاء اللہ۔ لا حول ولا قوة إلا بالله. العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ابتدائے قرآن تے صلوات۔ میں اوں قیدی دا پیا واقعہ پڑھداں، تے جہاں تک زندان ہنڈھایا اے، جیکوں 14 سال دی ہے وہ قید دے وچ آسمان نظر نہیں آیا۔ پنجویں رجب کوں وقت فجر دے تے ہر